برادریں چاروکاں، اللہ شمارا سلامت بکن، ہر کجا وشدل و شادان باتے۔ ما سرباز جلگیں کور و اے دست و آ دست ءَ ما ہنو پیردان نزیک ءَ سر بیتگیں۔ اے پیردان بیٹھک ہے۔ اے پیردان ہے۔ ہاں۔ ادا سیل چاراں، اے ہما گورم ہے منی اللہ۔ اے لوگاں بس ہے، ہاں۔ سیل چاراں۔ ادا سیل چاراں، اے ہما خطرناکیں گورم ہے کہ، ہاں۔ ادا جان شودگاں۔ اے ہمیں گورم ہے کہ وجہ مہرکا جان ششتا؟ نہ، آ چیراں۔ آ چیراں۔ بلے، بلے۔ اے پیردان ہے۔ آ گورم کہ بی بی ماری ملک، میرم ہاتون، کہ سر و جانی ششتگ و بیران بیتا، آ دیما ایں۔ ارمان تو میرم ہاتون ءَ۔ ہاں، گوں نہ کپتاں، ما بواناں یاسین ءَ۔ مئے واجہ عزت گوشیت اے پیردان۔ اے لہتے گوشی آ گورم بیتگ، بلے۔ آ گورم۔ آ گورم۔ ہمے مچن تہا لہتے ہمانے، ہاں۔ دور ہما دستے، لہتے ہما گورم بیتگ، لہتے گوشی اے گورم بیتگ۔ ہاں۔ اے گورم بیتگ۔ ہاں۔ ہاں۔ لہتے گوشی ہمے اے گورم بیتگ، مچن پشتا۔ اے پیردان ایں۔ وشیں زید و ندارگ کوہ۔ اے نیمگا کوہ۔ وشیں جاگہ۔ پیردان ایں۔ بازار، ہاں، بازار شیں کوسر ایں، پیردان بازار ایں۔ ادا دیما لکھتا سبحان اللہ، قرارگاہ شہید محمد زئی۔ اے ہستیں پیردان ما سر کو۔